الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. منی دوست و عزیزاں، منی مات و گہاراں، ما اللہ رب العزت کرا دعا لوٹاں کہ اللہ رب العزت مئے شمئے عباداتاں قبول بکاں و مارا شمارا مزید توفیق بداں۔ مرچی اے مبارکیں وہدا و اے مبارکیں جاگہا چہ ما لوٹاں یک کلہے دیم دیاں، بلے اے کلہ ہنچیں مردمانی واسطہ آں کہ اے اللہ رب العزت ءَ در چتگاں کہ سجیں خلقا چے۔ اے کلہ حافظ قرآن و قرآن استادانی واسطہ آں، حافظانی واسطہ آں کہ ہمے چکاں قرآن سکاریننت۔ اللہ رب العزت ءَ قرآن وانگ ءِ حکم مارا قرآن توکا داتا، فاقرؤوا ما تيسر منه۔ و رسول صلی اللہ علیہ وسلم، منی عزیزاں، اے حدیث توکا بیان کتا کہ بہتریں مردم ہمشاں کہ ہمے قرآن سکنت و سکاریناں۔ انچو کہ عثمان بن عفان ءِ حدیث تہا ایں کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، خيركم من تعلم القرآن وعلمه۔ اشاں چہ بہتریں مردم نیستیں۔ گڑا منی حافظ قرآن، منی امام صاحب، منی امام جان، تو قرآن ءَ سکارینگائے۔ لہتے چیزاں ترا دھیان دیگی اے چیزانی سرا۔ تو یک ہنچیں مثلے، یک ہنچیں قدوتی ئے، سجیں چکانی واسطہ، سجیں طالبانی واسطہ و سجیں مردمانی واسطہ کہ تئی پشتا مقتدیاں و نماز واناں کہ تئی ہرچ کارے آ وتی دوئیں چمانی گوما چارنتے و ہرچ کاری، ہرچ حسابی ئے، اگہ دگرا یک برے حساب جست بی، گڑا ترا 10 برا جست بی کہ تو چمیکاں دگرا سکارینگائے و تئی غلطی 10 غلطی برابرا بی مردمانی چم و نظرا۔ گڑا منی عزیز، سجین اچ پیسر تو وتی نیت اللہ رب العزت واسطہ بکن۔ وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين۔ إنما الأعمال بالنيات۔ تو وتی نیت اللہ رب العزت واسطہ بکن کہ اے قرآن سکگ و سکارینگا ترا اجر برسی۔ اللہ رب العزت واسطہ تو بکن کہ ما ہمے گونڈو منی دیمائیں، مرچی ما اشیا سکارینا، اے باندا دگرا ہمے قرآن علم سرپدیا داں، اے منی واسطہ یک صدقہ جاریہ بیتیں۔ گڑا اے رسول صلی اللہ علیہ وسلم کاریں عزیزاں۔ ہمے وہدا کہ جبریل رسول صلی اللہ علیہ وسلم قرآن نازل کتا رسول صلی اللہ علیہ وسلم سرا، رسول صلی اللہ علیہ وسلم کتاب الوحی توار کتگاں۔ ہمے کہ وحی ءَ لکھاں، توار کتگاں، سکارینتگاں و لکھارینتگاں۔ گڑا تو رسول صلی اللہ علیہ وسلم ءِ کارا کنگائے۔ الما ترا رسول صلی اللہ علیہ وسلم صفات مان ببنتے۔ رسول صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت فرمائتا اے بابتا، وكان بالمؤمنين رحيما۔ آ یک مہربانیں بندہ بیتا، یک مہربانیں مخلوقے بیتا مؤمنان سرا۔ و ہر یکے رسول صلی اللہ علیہ وسلم ہمراہ بیتا، آ ہم اللہ رب العزت فرمائتا، أشداء على الكفار، سختاں کافران سرا، رحماء بينهم، مہرباناں یکی دومی سرا۔ و نا کہ اے گونڈو تئی دیما بیتیں، تو ہمشیا بترسینے یا اشیا تو بجنے، قرآن دوستی اشی دلا چی در کیتیں۔ و اللہ رب العزت فرمائتا، الرحمن علم القرآن، مہربانا قرآن سرپدی داتا و قرآن سکارینتا۔ اللہ رب العزت اے وسا ہم بیتا کہ آ گچین بکن، شی العزیز، الجبار، القہار، علم القرآن۔ بل ایا رحمت صفت اختیار کتا و در چتا سجے صفاتاں چے و رحمت نام در چتا۔ اللہ رب العزت اے آیتاں انتہا سورت رحمان شروعاتا چمیکن قرآن سکارینگ بے رحم دلیا دگہ ہچ طریقہ نہ بیتیں۔ گڑا یکے دومی سرا رحم بکن۔ ہمے امامے کہ دگہ چکاں سکارینی، اے گونڈوانی سرا رحم بکنتیں۔ و ہمے چیزے وتی دماغا بکن کہ یک مشروع ما سجیں امت واسطہ قائم کنگایاں، یک عالمے ما امت واسطہ قائم کنگایاں۔ گڑا ہمینچو مئے جد و جہد بہ بی کہ ما قرآن دوستیا اے گونڈو دلا بدییں۔ قرآن حلقاتانی دوستی شی دلا بدییں، مسیت دوستی گونڈوانی دلا بدییں۔ اے چیزا ما مکنیں و چوشیں کارے مکنیں کہ اے گونڈو قرآن حلقہ چی یا مسیت چی، اللہ لوگا چی آ دیر بروتیں۔ گڑا اللہ رب العزت کرا من دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا قرآن سکگا و قرآن سکارینگا اللہ رب العزت مارا توفیق بداں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.